اللہ پاک نامہ کے بعد بخشو کو مہربان ہیں. شعر مولا داد رحمان پمیر راج پہاز الرضی. بنگیج گنام رب سبحانہ کائنات اشاہ سلطانہ وانا سلواتا پر نبی جانا برز بکن رب تو امت شانہ دوست دارہ من چاریں یارانہ درست نبی جان دوست دارانہ لعنت بالباطن شوم شیطانہ دشمن ناحق گما انسانہ. رب الگوش میرین راج پہاز آرا تی سلام پر مہری رست مارا منتوارم ما اشتر لک بارا مرگ بدنت مہلت کایان دیدارا سوار بی زادک زانش شاگا نشتگ زانتے ورشین گول باگا آپتا اندہرے گا امان باتے ورش دل بے گم مگ انداتے بز بکن واجہ رب تی شانہ پرچ برکت کن رب تی وانا منی سلامانی گرمی باجیا سر کن شاہ سسا استاد راجیا منی سلامان سر بکن پکا ما بکن مارا تو وتی حقا وادی کے نندد رب دربارا وتی دعایاں ہم یاد کن تمہارا. تو چمیر باسط کرتگا دیاتی باسط اللہ داد سوگاتی باسط مردی لائق و جوانین عقل و دانا و سخندانین وشتگون شیری حشر ساریا آئی جہگیری و دوباریا جاورم ملک گوشتگ آئیا ملک حالاتوں گوشت ہمائیا میزادہ خانو جاور ناکارن بزگ و بیوزگار و الگارن راجے ورنا میں ہر روز اگواہن برتگن اجمگار و بیگواہن ملک میں زوراکن کرتا سے ونڈا ہر گورا لگی میں سرا ڈنڈا چونکہ اسرائیل گم پرستینا کرتگن چکچیں شومین بیدینا گندے چونند ای ظالمی دربار کر رکورن نائش کنند ہستوار عالمی دنیا نشتگو چارید ظالمان ربوت آسی گوندارید نام داد رحمان کوگ منی جاہن کوگ منی ملک نندی جاگاہن منتوار.